تمام دعاؤں کی قبولیت کی خاطر میں کے سارے فاواز بلند صلوات پڑھ لو. اللہ نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. اسے ایک بیٹے چو یا بیٹی چو نظر آئی ہے, پتر ہمیشہ اپنے باپ کی شبیہ, بیٹی ہمیشہ اپنی ماں کی شبیہ. پتر وچوں کدی ماں نظر نہیں آئی اور بیٹی وچوں کدی باپ نظر نہیں آیا. پڑھے لکھے چہرے تشریف فرماؤ, کتنی دعا میرے حق وچ کر سکتے ہو. اللہ دی کائنات وچ واحد علی دی بیٹی ہے, جس وچ پیو والے کمال بھی موجود نے, جس وچ ماں علی صفتا بھی موجود ہے. جس وچ پیو والے کمال بھی ہیں. اچھا تے ہن کی میں اگر مسلے تے بہ کے عبادت کر رہی ہے تو بالکل ماں زہرا نظر آتی. مسلے تے بیٹھی ہے اللہ دی عبادت کر رہی ہے سین, تو بالکل ماں زہرا نظر آتی ہے. تو جے بازار وچ خطبہ پڑھنی ہوئے تو بالکل بابا علی نظر آتی. ایسی عظمتاں, ایسی نشانہ مسلمان جگل رلا رلا کے مار دیتی. موسم دے حالات بھی ایسے جس کی دیر نہ شروع ہوئی. ٹائم مانیاں دی طرف زیادہ ہے, لیکن میں ریکویسٹ کی تھی جی میں تھوڑا تھوڑا دا میرا سفر زیادہ ہے, تو جتنا پڑھنا ہی میرا دل لے رل کے سیدہ جگہ میں چھپ لگیے کرلا لگیے. کربلا دا میدان نو بھیرا کٹھے پے نو, تو بھیراواں دے قاتلاں تو کچھ نہیں پیے. جے اجازت ہو گئے تو ایک مینڈ کر لوں, پیچھے نہیں رہنا, میرے نال نال سفر کرنے. کتنی لاشاں نو بھیراواں دیا, کتنے مین ایک مین. ادھے فوجی آخر اجازت نہ دیو, ادھے فوجی آخر یار اجازت دیو, وہ بھیرا مارے گئے, وہ پتر مارے گئے, وہ مہمان مارے گئے, تو کچھ نہیں بچیا. رون کی اجازت دیو, پچھلے سال اگیا ایک مینٹ کر لیں. جب ایک مینٹ کی اجازت ملی ہے تو پھر ہر بیبی نے اٹھ دے بہن کا انتظار کیتا ہے. میری سین اٹھ دے بہن کا انتظار نہیں کیتا, بدے ہاتھ نال ایویں اٹھ تو چھڑی ہے جویں بن بازواں دے عباس گھوڑے تو چھڑیا آئی چھڑیے. پھر آ دلاش جائیے پتھراں دے ہیٹھ آئی حسین, بہن بھرا دی خوشبو محسوس کرتی ہوئی حسین تک پہنچی. خوشبو دسیا ان پتھراں دے تھلے تیرا بھرا ہے, ہاتھ ہن پسے گردن انج کوئیاں نال سین پتھر ہٹانے شروع کیتے. پتھر ہٹائے تے جدو پئی نا بھرا دی لاش تے نظر تے تمہید مک گئی ہے. میں صاحب نے پہلے سطر رکھوں, ہر بندہ میرے نال شامل ہوئے تاکہ عبادت سارے دی ہو جاوے. جدو پئی ہے نظر بھرا دی لاش تے پہلی گل جڑی میرے سین دے منہ وچ نکلی ہے, ہر ماتمی دا ہر سینے تے آ جائے گا. ویکھ کے پئی آتی ہے حسین میں تینوں انگلی دا پوچھن آئی ہاں, تیرا تے سر وی نال کوئی نہیں. صدقی ہو جاواں مولا تعالی ہائے قبول فرماوے. حسین میں سنیا ہائی ظالم تیری عمل لے گیا ہے, میں تینوں انگلی دا پوچھن آئی ہاں, تیرا تے سر وی نال کوئی نہیں. بھرا دی محبت دے زیور پا کے اللہ دے دین دی خاطر ٹر پئی, جدر قد بھیراواں نہیں دکھا. یہ تو سب سنے ہیں حسین نے جتنے قرآن پڑھیا, سارے راہ حسین قرآن نہیں پڑھیا,
کچھ مقام ایسے آئے کچھ جھائیں ایسی آئی ہیں جتے بھیڑ آتی آئی پڑھ قرآن میں لٹھی گئی ہاں نیزے تے تڑک دا ہے سر میرے مولا دا فرماتے ہیں جنہ بھین پریشان نہ ہو میں ایو جیا قرآن پڑھساں لوگ سر چاہ کے میرے سارا لے پاس دیکھ سن تو پردے بڑھا کے گزر جاؤ گے پھر حسین نیزے تے تلاوت کر دیا لوگ سر چاہ کے حیران ہو کے لیتے ہیں میں تھڑ کوئی نہیں سر نیزے تے قرآن پہ اپڑ دے ایو بہانہ بڑھ جاتا ہے علی دیاں دھیاں دل بھر دے اور جدو دوسری دفعہ سین شام گئے تو شام دے بابا بی بی فرمایا سجاد میں بھولن علی ماں دی تھی نہیں یہ وہ مقام نہیں جتے ایک درخت نال میرے حسین دے سر علی سام کھڑی کی تھی انہیں فرمایا او ہو جائے سجاد پھر رک جا اما فضا جی آکے فضا فرمایا جلدی کر جا بے کیا وہ درخت موجود ہے یا کوئی نہ شاید جوان پھیرا نہ سمجھن جڑے بزرگ بیٹھن میرے نال سفر کرے سن بہن دی سمجھ بھی آ جاسی اور بے وس آئے بھی نکل جاسی تھوڑی دیر دے بعد جدا فضا واپس آئیے تے منہ تے ماتم کر دی ہوئی پٹ دی ہوئی آئیے آ کے پیا دیے علی دی دھی تینوں کیسا کیا ہے شام اس تیرا مکانی کوئی نہیں میں تیرے مکانی اپنی اکھا نال ویکھیاں سین فرمایا شام دے باروں میرا مکانی کون ہے ابھی آ اپنی اکھا نال وے کوئی سفید رنگ دے پکھی نے درخت دے پتے ہیں جو تازہ خون جاری ہے خون اپنے پرنا تے مس کر دن اپنے پرنا دا ماتم کر دن اپنی زبان نے اس تیرے بھرا دے نوہے پڑ دن اور تڑپ تڑپ کے مر جان دن جڑے والے سین آئی یہ منظر ویکھیا کوئی کبوتر اپنے سفید رنگ دے جڑے درخت دے پتے ہیں جو خون جاری ہے خون بھرنا مس کر دن تڑپ تڑپ کے ڈگ دن تے مر جان دن سین منظر ویکھیا درخت مہان اللہ کے ایک گل کیتی ہے بزرگ کے وین پڑتے ہیں انہیں اور انہیں وین اچ پہاڑ مسائب دے باندے جے کوئی ہائے کرنا لا بیٹھا ہے حسین دا نوکر درخت مہان اللہ کے سین فرمایا حسین پکھی مردے پہنی تے بھین اجے زندہ ہے میں صدقے ہو جاواں پکھی مردے پہنی بھین اجے زندہ ہے ایو بھین تے حسین دے سنے باغ دے مالی اس نے پک ہو گیا حسین دی بھین آ گئی ہے باغ دی ملک آ گئی ہے تے باغ میرے کو واپس لے لے گی اس کمی نے کم کیڑا کیتا ادب کا سترہ کواں جے ادب دا جملہ سمجھ کے میرے حق وچ دعا کرو تے میں راضی ہو جاواں اس پانچ سات سال دی جڑی اجرت بڑھدی ہے نا اس باغ دی وہ آمدن کٹھی کر کے میری سین دے سر تے رکھیے جنہ ہائے کیتی ہے اس آمدنی دا بھاو اتنا آئی بی بی مٹی تے جھن پئی ہے سڈ مار کے آ دی ہے سجاد ماں دا آخری سلام ایویں آئے جویں پہاڑ کو پانی لہتا ہے آ کے میرے مولا ماں دا سر چاہ کے تھوڑی اچ رکھیا اما مسافر ہو فرمایا ہاں میں جا رہی ہاں اما میں نکلنا چھوڑ کے جا رہے ہو فرمایا سجاد ساری زندگی میں کبھی تیرے کو کچھ منگے ہیں یا اما کچھ نہیں منگے گا بی بی آ دیے آج منگا اما حکم کرو سجاد دل سے فرمایا اللہ دی کائنات اچھ نظر مارو بھامے ہووے تے بھامے نہ ہووے جب میں دیوانا تو میرا نام سجاد کیوں ہے اما حکم تے کرو اما مانگ کے تے لکھو جڑی شے میری سین نے منگی ہے ہائے دا حق ادا کر دے وے ہر ماتمی میری سین فرمایا سجاد ہور کچھ نہیں منگدی بس اتنا منگنی ہاں میرے سامنے ایک وین کر میرے سامنے ایک مہین کر میں ساری زندگی کچھ نہیں منگیا اماں اج منگیا نے تے ایک مہین اماں دی وجہ فرمایا میں ساری زندگی سکھدی رہی ہاں میں تیرے منہ وچوں مہین سنا تو صابراں دا وی صابر ہے تو کربلا دے ٹبے اچ میرے سامنے بیٹھ نہیں کیتا میں شام دے سفر اچ تیرے بیٹھ نہیں سنے میں ڈراکلے جنگلے سجاد تیرے بیٹھ نہیں سنے
ਮੈਂ ਤੇਰੀ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਰੱਤ ਦਿੱਠੀ ਹੈ, ਤੇਰੇ ਵਹਿਣ ਦੀ ਸੁਣੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰ, ਮੈਂ ਹਸਰਤ ਲੈ ਕੇ ਮੈਂ ਟੁੱਟ ਜਾਵਾਂ। ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰ, ਜਿਹੜਾ ਵਹਿਣ ਜਿਹੜਾ ਮੈਂ ਸਜਾਵ ਕੀਤਾ ਹੈ, ਹਰ ਮਾਤਮੀ ਦਾ ਹੱਥ ਸੀਨੇ 'ਤੇ ਹੋ ਸੀ, ਆਸਮਾਨ ਵਾਲੇ ਪਰਸ ਮੂੰਹ ਕਰਕੇ ਸਜਾਵ ਪਿਆ ਦਿੱਤ ਮੇਰੇ ਅੱਲਾ ਸਜਾਦ ਅੱਜ ਯਤੀਮ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਅੱਜ ਮੇਰੀ ਮਾਂ ਨਹੀਂ, ਅੱਜ ਇਹ ਫੇਲਤ ਹੈ, ਮੈਨੂੰ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਛੋੜ ਕੇ ਟੁੱਟ ਕਰ ਪਿਆ, ਅੱਜ ਮੈਂ ਯਤੀਮ ਹੋ ਗਿਆ। ਕਿਸੇ ਘਰ ਵਿੱਚ ਮੌਤ ਹੋ ਜਾਵੇ, ਕਸੀਆਂ ਹੋ ਜਾਵੇ, ਸ਼ਰੀਅਤ ਆਉਂਦੀ ਹੈ ਜੇ ਮਰਨ ਵਾਲਾ ਮਰਦੇ ਤੇ ਹੁਸਨ ਮਰਦੇ ਵੇ, ਜੇ ਮਰਨ ਵਾਲੀ ਔਰਤ ਹੈ ਤੇ ਫਿਰ ਹੁਸਨ ਵੀ ਔਰਤ ਦੇਵੇ। ਔਰ ਇਹ ਵੀ ਸਾਡਾ ਕਲਚਰ ਹੈ, ਸਾਡੇ ਅਦਬ ਦਾ ਤਕਾਜ਼ਾ ਹੈ, ਜੇ ਮਰਦ ਹੁਸਨ ਦੇਵੇ ਤੇ ਪਾਣੀ ਭਰ ਭਰ ਕੇ ਮਰ ਦਿੰਦੇ, ਜੇ ਔਰਤਾਂ ਹੁਸਨ ਦੇਵਣ ਤੇ ਪਾਣੀ ਵੀ ਭਰ ਭਰ ਕੇ ਔਰਤ ਦਿੰਦੀਆਂ। ਅੱਲਾਹ ਦੀ ਕਹਿਨਾਤ ਵਿੱਚ ਕੋਈ ਇਤਨੀ ਗਰੀਬ ਹੋ ਗਈ ਹੈ ਮੇਰੀ ਸਹਿਣ, ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ ਇਤਨੀ ਉਜੜ ਗਈ ਹੈ, ਹੁਸਨ ਦੇਣ ਵਾਲੀ ਦਾ ਨਾਮ ਫਿਜ਼ਾ ਹੈ ਤੇ ਪਾਣੀ ਭਰ ਭਰ ਕੇ ਸਜਾ ਤੇ ਬਾਕਰ ਕਰ ਦਿੰਦਾ। ਖਬਰਦਾਰ, ਇਹਨਾਂ ਹਸਤੀਆਂ ਨੂੰ ਹੁਸਨ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ, ਬੰਦੇ ਕੋਈ ਸਮਝੇ ਸ਼ਾਇਦ ਤਹਾਰਤ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਦੇ ਦੀਨ ਦੀ ਤਬਲੀਗ ਦੀ ਖਾਤਰ, ਤੇਰੇ ਔਰ ਮੇਰੇ ਤੱਕ ਦੀਨ ਪਹੁੰਚਾਉਣ ਵਾਸਤੇ। ਸੁਬਹ ਦਾ ਹੁਸਨ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ, ਅੱਧ ਰਾਤ ਹੋ ਗਈ, ਜਦੀ ਹਾਏ ਨਹੀਂ ਨਿਕਲੀ, ਇਤਨੀ ਦੇਰ ਲੱਗਦੀ ਹੈ ਹੁਸਨ ਤੇ। ਸੁਬਹ ਦਾ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ, ਅੱਧ ਰਾਤ ਹੋ ਗਈ, ਜਨਾਬ ਸਜਾਦ ਦੀ ਰਾਤ ਵੱਧ ਹੋਈ। ਪੁੱਛਿਆ, ਮਾਂ ਇਤਨੀ ਦੇਰ ਤਾਂ ਨਹੀਂ ਲੱਗਦੀ, ਅੱਧ ਰਾਤ ਹੋ ਗਈ ਹੈ, ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਦੀ ਹੋਈ ਫਿਰ ਸੰਭਾ ਰਹੀ ਆਦੀ ਹੈ ਸਜਾਦ ਸਮਾਨੇ ਦਈ ਮਾਂ ਮੇ, ਮੈਂ ਇੱਕ ਮਸਲਾ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ। ਮੇਰੇ ਮਾਂ ਫਰਮਾਇਆ, ਦਾਦੀ ਪੁੱਛੋ, ਗਿਆ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦੇ ਆਦੀ, ਇਹੋ ਕੁਝ ਪੁੱਛਣਾ ਹੈ, ਮਈਅਤ ਦੀ ਕੋਈ ਜਾਓ ਖੁਸ਼ ਰਹਿ ਜਾਵੇ, ਮੁਸ਼ਕਲ ਆਉਂਦਾ ਹੈ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਹੈ ਕਰਨ ਵਾਲਾ ਹੁਸੈਨ ਦੀ ਭੈਣ ਦੇ ਦੁੱਖਾਂ ਤੇ। ਅੱਲਾ ਦਾਰੋ ਅੱਖਾਂ ਦੀ ਰਾਤ ਵੱਧ ਰਹੀ ਹੈ, ਮੇਰੇ ਮਾਂ ਪਰ ਮੈਂ ਨਲਈ ਸ਼ਰੀਅਤ ਦੀ ਹੈ, ਪਾਣੀ ਜ਼ਰੂਰ ਪਾਉਣਾ ਪਾਉਂਦਾ ਹੈ, ਫਿਜ਼ਾ ਦੀ ਸਜਾ ਤੇਰੀ ਗੁਰਬਤ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜਦੋਂ ਪਾਣੀ ਭਰ ਗਿਆ ਲਿਆ ਤੇ ਮੈਯਤ ਦੇ ਕੋਲ ਵੇਨੀਆਂ, ਅੱਜ ਦਾ ਚਿਹਰੇ ਤੇ ਪਾਵਣ ਦਾ ਇਰਾਦਾ ਕਰੇਗੀਆਂ, ਲਿਆ ਤਾਂ ਮੈਯਤ ਦਾ ਹਾਲ ਵੇਂਦਾ ਹੈ, ਮਗਰ ਸਾਡੀਆਂ ਭੈਣਾਂ ਦੀ ਹਸਰਤ ਆਉਂਦੀ ਹੈ ਸਾਨੂੰ ਬੇਗਾ ਕਫਨ ਮਿਲੇ, ਹਰ ਭੈਣ ਦੀ ਹਸਰਤ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਕਫਨ ਦੇਵੇ ਜਾਂ ਫਿਰਾ ਕਫਨ ਪਵਾਵੇਣ। ਅਜ਼ਾਦਾਰੋ ਮੰਦਰ ਕਿਹੜਾ ਬਣਿਆ ਹੈ ਜਿਹਦਾ ਇਹ ਚਾਰ ਫਿਰਾਵਾਂ ਦੀ ਭੈਣ ਮਰ ਜਾਵੇ, ਵੱਡਾ ਫਿਰਾ ਦੇ ਕਫਨ ਮੈਂ ਦੇਸਾਂ, ਛੋਟਾ ਦੇ ਕਫਨ ਮੈਂ ਦੇਸਾਂ, ਚੌਦਾਂ ਸੌ ਸਾਲ ਗੁਮਿਠੀਆਂ ਦੇ ਬਹਿ ਕੇ ਸਵਾਦ ਰੋਂਦੇ ਹੈ, ਫਿਰ ਪੰਜ ਦਫਾ ਕਹਿ ਸਜਾਦ ਕਫਨ ਦੇ ਪਵਾਵਾ, ਅੱਜ ਵਾਲੇ ਕਫਨ ਮੰਗਦੀ ਆਈ ਸਜਾ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖੋ ਪਲਕ ਤੇ ਕੋਈ ਨਾ ਸਜ
ਰਸੂਲੁੱਲਾ ਅਲੀ ਵਲੀਉੱਲਾ ਮਿੰਬਰ ਤੇ ਖੜਾ ਕਸਮ ਚਾਹ ਕੇ ਆਦਾ ਪਿਆ ਸਜਾ ਤੇ ਬਾ ਕਰ ਤਰੇ ਲਕੜੀਆਂ ਤੇ ਪਾ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਰੱਖਿਆ ਹੈ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾ ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਹੈ ਕਬ ਮੈਂ ਨੌਕਰ ਹਰ ਆਦਮੀ ਅੱਲਾ ਦਾ ਤਰੇ ਲਕੜੀਆਂ ਤੇ ਪਾ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਰੱਖਿਆ ਅੱਖਾਂ ਦੀ ਰਾਤ ਵਰ ਪਈ ਹੈ ਚਾਰ ਬੰਦਿਆਂ ਦੀ ਲੋੜ ਹੁੰਦੀ ਹੈ ਅਮਾ ਮੈਂ ਜਾ ਗਰੀਬ ਹੋ ਗਿਆ ਮੇਰੇ ਨਾਲ ਬਾਕਰੇ ਬਾਕਰ ਦਾ ਸਾਂ ਛੋਟਾ ਹੈ ਅਮਾ ਤੂੰ ਜ਼ਈਫ ਹੈ ਆਦੀ ਸਜਾਦ ਰਾਤ ਨਾ ਰੋਏਗਾ ਤਾਂ ਜਵਾਬ ਦੇ ਆਦੇ ਪੁੱਛਦਾ ਦੀਆ ਆਦੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਦੇ ਦਾਸ ਅਗਲੇ ਦੋਲੇ ਪਾਵੇ ਪਿਓ ਤੇ ਪੁੱਤਰ ਚਾਲੇ ਸੋ ਭਾਵੇਂ ਜੋ ਬੁੜੜੀਆਂ ਪਿਛਲੇ ਪਾਵੇ ਜਾਣਨ ਤੇ ਮੈਂ ਫਿਰਦਾ ਜਾਣਾ ਜਵਾਨੋ ਇੱਕ ਪਾਸੇ ਉਹ ਸਜਾਦ ਚਾਇਆ ਇੱਕ ਪਾਸੇ ਉਹ ਬਾਕਰ ਚਾਇਆ ਭਾਵੇਂ ਜੋ ਬੁੜੜੀ ਆਏ ਪਿਛਲੇ ਦੋਲੇ ਪਾਵੇ ਫਿਰਦਾ ਨੇ ਤਲੀਆਂ ਦੇ ਜਵਾਨ ਪੁੱਛਦਾ ਭਲਾ ਕਿਵੇਂ ਗਈ ਹੈ ਨਹੀਂ ਪੁੱਛਦਾ